سو اتي اهو هادي بشير تمام شهزادو هو نه، تمام سهڻو معنيٰ انتها درجي جو سهڻو، قداور، وار، ان جا اسٽائل، هلڻ تمام ائين ڀائر سڀ سهڻا هئا ماشاء الله. جي جي. پوء ان تي هڪڙي ڳوٺ جي مائي ڇوڪريء تي عاشق ٿي پيو هادي بخش اهو علي بخش اهو هادي بخش. ها سائين. هادي بخش ٿي پيو ان جي پٺيان لڳو لڳو هاڻ هي ڳوٺ جي وڏيري جو پٽ هوء ڳوٺ جي هڪڙي غريب هاريء جي ڌيء. پوء ڇوڪريء جي جڏهن گهڻو گهڻو پٺيان لڳو ته پوء ان ٻه ٽي دفعا ڇوڪريء چيس، بابا تون انهيء باز اچي وڃ انهيء حرڪت تان، ائين ڪونه ٿيندو. ها. پوء هلندي هلندي جيڏي مهل هن ڏٺو ته نٿو مڙي وڏيرو ۽ اچي گهٽيء مان به لنگهي ٿو، هاڻ تنگ ڪرڻ شروع ڪيو آهيس، پوء هن بيهي بجا ڏنس. ها ها. ته لعنت اٿئي ڀيڻا، ڳوٺ جا چڱا مڙس ٿا سمجهو پاڻ کي، لعنت اٿئي. ها. خير هن اهو دل ۾ رکي ڇڏيو. اڳتي هلي وري ميڊيڪل ۾ پڙهيو، وري ڊاڪٽر ٿيو، هيڊ ٿي ويو، وري ارب پتي ٿي ويو. علي بشڪو ته ٻاهر آمريڪا مان پئسا موڪليندو هو. ها. پوء هنن هتي ڪارخانا، مين جا واڙا، برف جا ڪارخانا، پيٽرول پمپ، زمينون الاهي ورتيون. جي جي سائين. پوء هڪڙي دفعي هي ڳوٺ ويو ته هن کي ذهن ۾ آيو ته ان مائيء جي شادي به ٿي وئي هلي، ٻارن واري به ٿي وئي. انهيء مڙس کان پڇيائين، اڙي ڏي مائٽ کي خبر، هون ڇا ڪندو هئين؟ ها. چيائين، واندو ويٺو آهيان. چيائين، يار مون کي پنهنجو ڪو ماڻهو ٿو کپي، مون وٽ ڪاروبار ڏاڍو گهڻو آ. ها. ٻنيون به آهن، برف جا ڪارخانا، پيٽرول پمپ، اٽن جون چڪيون، مينهن جا واڙا، آئون سنڀالي ڪونه ٿو سگهان، هل تون هلي منهنجي مدد ڪراء. ها ها. پگهار بگهار هر شيء ملندي هن جو ٺيڪ آ اهو همراهه هتي آيو ڄامشوري ۾ ته ڄامشوري ۾ هن کي گاڏي باڏي به ڏنئي فرسٽ ڪلاس وڏين هوٽلن تي وٺي وري هن کي ماني باني به کارائي پيو وري بنگلو جيڪو هن جو مليل هيس سول هاسپيٽل جو هي وري برف واري ڪارخاني جي بنگلي ۾ رهندو هو اهو وري بنگلو به هن کي ڏنئي. اڇا اڇا. سڄو ويل ڊيڪوريٽڊ معنيٰ گاڏي واڏي به هاڻ هن کي سگريٽ پهرين ٿرڊ ڪلاس ۾ پئي ته وري هن کي گولڊ ويا سگريٽ بگريٽ به ڏنئي هوٽل ۾ مانيون ڪپڙا وپڙا عاليشان همراهه کي لش ڪري ڇڏيائين. ها. ڪجهه مهينو ٻه مهينا گذريا انهي کان چيو سائين مان ڳوٺ ٿو وڃان ٻارن کي ٿو ساريندين وڃ ها. وري اٺ ڏهن ڏينهن 15 ڏينهن مهيني کان پوء وري هن چيو ٻارن کي ٿو ساريندين چيائين يار هاڻ هيڏو ڪاروبار آئون توکي ڪيئن ڇڏيان روز روز تون وڃي لوئي ڏسين ٿو سڄا ڪم ها. هاڻ انهي ماڻهو جي هٿ ۾ لکين روپيا به اچي ويا. ها. ڪارخانا آهي، اهو سڀ شيون هٿ ۾ اچي ويون، گاڏيون، کاڌا، بنگلو، ها هن چيو يار ٻار هتي وٺي اچ. ها. هو وڃي ويو سو وڃي ٻار وٺي آيو، ٻار وٺي اچي رهائي انهي بنگلي ۾ جنهن ۾ هو رهي پيو. ها. هڪڙي ڏينهن هن وجهه ڏسي هن ڏٺو هادي بشڪ ته هاڻ ڪجهه به ڪونهي ڪو گهر ۾، ها. اڪيلو ڪيڏانهن هن کي ڪم تان موڪلي گهر ويو هليو، گهر ته هاڻ هن جو هو. ها ها. ويو هليو سو وڃي ٻاهر ويهي رهيو ان ۾ لان ۾. جي. لان ۾ ويهي رهيو، ڏهين صبح نوين ڏهين جو پيريڊ هجي، ٽائيم هجي، جي سائين. مائي ٻاهر نڪري آئي، هن چيس ته تون منهنجو مڙس ته ڀڙوو ٿي پيو آهي، تون ڇا ٿو سمجهين ته تون مون کي خريد ڪري وٺندين ۽ مون کي تون ائين سمجهيو آهي؟ واهه. هي بي غيرت ٿي پيو آهي، مون هن کي اها سڄي ڳالهه سمجهائي ته توکي اصل ۾ هي وٺي هن لاء پيو هلي. ها. پر هن جي غيرت مري وئي هئي، منهنجي غيرت زنده آهي ۽ تون واهه. سمجهين ٿي ته آئون بجن وارو پلان ٿو وٺانس، اهو ڀلجي وڃ. موت اچي وڃي ته ٻي ڳالهه آهي، باقي تون مون سان ڪجهه به نٿو ڪري سگهين، تنهنجو دماغ خراب آهي. واهه. عزت وارن ماڻهن جي توکي خبر آهي، ايڏو شهزادو، ايڏو ارب پتي، مائيء ٺڪرائي ڇڏيو. ٻئي ڏينهن به ان کي چيائين، يار هاڻ بس تون وڃين ٿو ڳوٺ، بس ٻار وٺي اچ واپس وڃ. ان جو مقصد پورو ڪونه ٿيو، پوء آخرڪار هو لڏي ويو واپس. وري وڃي مائي هارپي کي لڳي ڳوٺ. الله واهه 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 ها ته معنيٰ اهي ها اهڙا معنيٰ الاهي مون پنهنجي زندگيء جا اهڙا مون کي داستان ڏسڻ ۾ ايندا. هاڻي اهو به مارويء کان گهٽ اسٽائيل ته ڪونهي ڪو سائين. تمام وڏو سائين تمام وڏو تمام وڏو ها بلڪل پر هاڻي.